ها سائين، هاڻي فقير پنهنجو ٻڌايو نالو، پنهنجي خاندان جو. منهنجو نالو آهي حاجي علي محمد. جي سائين. ها ٻڌايو نه، ڳالهه ڪندا وڃو. ولد دريا خان. ولد علي محمد لکندو وڃ. ها اهو رڪارڊ به ٿيندو پيو وڃي. ڀلي ها. ولد علي محمد. ها. ۽ ولد بچل. ها. ولد عبدالڪريم. جي. ولد جوڳي راس. جوڳي راس. جوڳي راس. ها. اها ٿي وڃي ستين پيڙهي ماشاء الله ها. ها. ولد ڀنوسر. هاڻي هتي اسين پنهنجي ڀنوجا آهيون. ها. اسان جو پاڙو هيٺ ڇوٽو ڀنوجا آهي. ها ولد ڀنوسر. ڀنوسر. ولد وري جوڳي راس. ها. وري ويڌو. ها. ويڌي کان پوء اچ چنيسر. ها. چنيسر ولد تگرو. تگو. تگرو. تگ رو ڳي ڳيڳيرو تگ رو ها ٺيڪ. ولد سالور. ها. هاڻي هتي مٿي لکي ته هو بنوسر آهي. ها. بنوسر ها ڀلي لکندو هي پيڙهي پڪي ٿئي. ماشاء الله. ها. سالور کان پوء لک ورياهه. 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 ها. ورياهه کان پوء وير سنگهه. وي. وير سنگهه. وير سنگهه. وير سنگهه. ها. پوء پاتو. ماشاء الله توهان کي وڏو شجرو ياد آ پيو. ها ها. اسان کي ڏاڏي کان پوء ته خبر ئي ڪونهي. ها. پاتو کان پوء جرڪس. جرڪس ها. پاتو جرڪس پاتو جا سڏبا آهن. ها. ها. جرڪس. جرڪس کان پوء ٻانڀڻيو. ٻانڀڻيو. ها. ٻانڀڻيي کان پوء ڏيرو. هاڻ اسين هي جيڪي ڏيرا آهن، اهي اسين به ڏيرا آهيون. اڇا. پر اسان جو ٻانڀڻي جو اولاد اسين هتي آهيون ۽ ٻن پٽن جو اولاد به آهن هي جيڪي ڏيرا ويٺا آهن. ڏيرا ويٺا آهن. اڇا. ها. هي سڀ سماٽ آهن، سماٽ مٿي هليا ويا نه سائين. ها. ڏيرو پوء راڄڙ. ڏيري کان پوء راڄڙ. راڄڙ. اهو لک منڍ، منڍ راڄڙ. ها. راڄڙ به سڏيندا ها، راهو به سڏيندا هئس. اڇا. پوء راڄڙ انهي جي ڪري جو راڄ جي ڪا جڙ رکيائين، تنهن جي ڪري هن کي راڄڙ ڪري سڏيندا هئا. اهڙو راڄ جي جڙ. ها. راڄ جي جڙ. هونء راهو نالو هوس. صحيح صحيح. راڄڙ پوء جکريو. جکري کان پوء جيهو. اتي اسان کي ابڙا گڏجن ٿا. اڇا. ها. ابڙا. ابڙا. اهو به لکي بريڪيٽ ۾. جيهي ۾. سماٽي ابڙا گڏجن ٿا. ها. ها. جيهي. جيهو. ابڙا کان هو پوء جوڻو. پوء جوڻو. ها. جيهو پٽ جوڻي جو، جوڻو هوٿيء جو. هوٿيء جو. ڄام هوٿيء تي پڄائيندو نه سائين. هوٿي. هوٿي ڄام. هوٿي هالي جو. هوٿي هالي جو صحيح. ها هتي اسان کي هالي ۾ گڏجن ٿا هنگورو، وساڻ، ها. هتي لک لک. ڀنڀرو، ڳاهو، جوڻيجو. هي سڀ ته لک. ها اهي سڀئي هتي ٿا گڏجن. هالي ۾. جوڻيجا به؟ ها. جوڻيجا. جوڻيجو، ڀنڀرو، وساڻ. وساڻ. اهي ڀائر هئا. ڳاهو. ڳاهو به اچي ويو ها. اهي پنج پٽ آهن اهي. صحيح. هنگورو، وساڻ، ڀنڀرو، ڳاهو، جوڻيجا. جوڻيجا. اهي پنج پٽ ڪنهن جا آهن؟ هالي جا. هالي جا. هالي جا. اهي پنج ئي پٽ وري هالي جا آهن نه؟ هالي جا. اهو هالن جو شهر انهي جو هو، جيڪو هينئر هالا سڏين ٿا. وڏو انهي ۾ هڱورو هو. وڏو هڱورو. وڏو ڀائرن ۾ وڏو هڱورو. ها، انهي چئجن ۾ ۽ جيڪي آيو نه سائين، انهي ۾ وڏو هڱورو هو. ڀنڀرو به لکي. ها. هي نه. ها. هاڻ تان هالو هو انڙ جو. انڙ جو. ها. اهو هن پورو ڪر هالو انڙ جو. سماٽ پوري ٿي مٿي ٿي وڃي. انڙ جو. هالو انڙ جو. هاڻي انڙ جي هڪڙي ڳالهه آهي جي چئين ته اها به ڪر. ها ها ٻڌا ٻڌا. ها. اهو ڇا هو جو ڦل مهل ۽ ٻه ڄڻا انڙ وٺاويء. ته انڙ جيڪو هو سو ڦل مهل ۽ ٽيئي ڀاء هئا. پوء لڏي اچي ويٺا عمرڪوٽ ۾. عمرڪوٽ ۾ ڏوهر راجا نالو هو، هڪڙو راجا هو. اهو هوندو هو. انهي جو ڇا ٿيو جو هو جي لڏي اچي ويٺا، مال ڪاهي آيا ته هن جا ڪارڻا آيا. انهي چيو ته بابا اهي توهان هن راجا جي هن ۾ ويم چاڙهيو ته اوهان کي سيک ڏيڻي پوندي. ته هن چيو سيک اسين ڏينداسين، ڇا آهي؟ مٿان هو روانا ٿي ٿيا، تڏهن هن چيو ته اها سيک ڏيو. چيائون سيک يا ٻڪر کپي، ڍڳو کپي، ڪا مينهن کپي، ڳئون کپي. چيائون نه ڌيء ڏيڻي آهي. هن چيو ڀئي ڌيء ته پوء هو راڄ وجهي ٽپڻ لاء ڀڳو. ڀڳو ڀڳو وڃي ننگر ٺٽي ۾ رهندا ها. وڃي ننگر ٺٽي مان نڪتو. هاڻ ننگر ٺٽي ۾ جو ويو اتي هو بادشاهه چڙهي آيو. پنهنجو قافلو وٺي بادشاهه هو. هن چيو ته سڱ ڏيو. هاڻ سڱ جو ڏيو ته هن ڇا ٿيو جو هن پاڻ ۾ هن جي ڀيڻ به هڪڙي ٻاگهي نالو هوس. ته هن انڙ چيو ته ائين هن کي انڙ ننڍو هو، مڇون جي ڪا ساول ٿورڙي ڪا هئي نه هئي پر اهڙو هو ننڍيرو. هن چيو ته ائين هن ڀان کي چيائين ته ائين هيئن ڪيو جيئن وڙهي پاڻ پوري ڪونه پونداسون، مون کي ڇوڪري ٺاهي هن کي ڏيئي ڇڏيو. چيو ته اسين ڌيء توکي ڏيون ٿا. هن چيو توکي ڌيء ته ڪڏهن ڪين ڏيون. پر نيٺ هو هن پنهنجي ضد تان نه لٿو. هن کي اها چيائون ته ڇوڪري ته ڏيون، پر ننڍي آهي هن کي 12 مهينا سال هٿ نه لائجان. ٺهيو ته هن جو قانون هوندو هو، وڏو ڪو محل هو، انهي ۾ راڻي جيڪا آڻيندو هو، انهي جو بنگلي جو آرڊر ڪندو هو، بنگلو ٺهي ويندو هو، هن کي ملي ويندو هو. هن کي به اچي ويهاريائون، ويهاريائون ته هو ڀولا ڪو هن اچي ڊوڙيا جي وڌا ته هن جون 18 راڻيون هيون، 18 ئي راڻيون کي وڌائي ڏيو. اتي هن سڀني لکيو ته اسان کي کپي سوانجو کپي، دائي کپي. بادشاهه چيو نه آئون ته هيڏانهن ڏسي ڪونه، هي دايون ۽ هي ڪٿان آيون، ڪيئن ٿيو؟ ته هن چيو ٻاهران چوڪي ڏيو، ڪو چور لڳل آهي. ٻاهران چوڪي ڏنو ته ڪو اچي وڃي ته ڪير ڪونه. ته هن بادشاهه اعلان ڪيو ته اهو چور جيڪو اسان کي جهلي ڏيندو، ان کي آئون منهنجي ڌيء پرڻائيندس. هن ڳالهه سڻي ته هن چيو ته سائين سمي جي جيڪا ڌيء آهي سا توسان ملڻ چاهي ٿي. ها. چي وٺي اچو. هو وڃي ويٺو ته هن کي چيائين ته سائين چور جيڪو جهلي ڏي ان کي تون ڇا ڏيندين؟ هن کي چيائين آئون ڌيء ڏيندس. چيو چور اهو پڪڙي ڏي. ته هن چيو اهو چور آئون آهيان. اهي ته سڀ اهي جيڪي آهن سي منهنجون ڳايون آهن، وڌيڪ تنهنجي مرضي آهي. بادشاهه هن کي ڌيء به پرڻائي ۽ هو 18 جيڪي هيون پيٽن سان اهي به کڻايائين. کڻائي سم ۾ وڃي ڇڏي، جيسلمير کان اوريا سم هڪڙي آهي، تڏهن هو سڃو علائقو هو، انهي سم ۾ وڃي ڇڏيائين، جنهن تي پوء انهي بيت ڏنا آهن ته جي هو سمي سڄا سنڌ ۾ تار 13 ترڪن وير، جنهن مان ٿيا 18 ٿيا آهير، سنڌ سمون ۽ 4 گهر چوکا، سنڌ سمون ڪاڇي چنو ڀاٽي جيسلمير، چوٿون هو چڳندو جنهن جو پيڙهيء تي پير. اهي پوء انهي مان ٿيا. پوء اها ڳالهه آهي. اڇا توهان جو اصل ڳوٺ ڪهڙو سائين؟ اصل سائين اسان جو ڳوٺ جيڪو سائين. وري نئون ڪريس. هاڻ اها ڳالهه آهي، تون راڄڙ تائين ته لکي ويو نه. ها. ها.